یک روچ۔ مروچی 2 مارچ بلوچانی میان استمانی روچیں۔ ما شتاں یک مالے ءَ، گڑا اودا لہتیں اسٹال لگتگ ءَ، بچک ءُ جنک بلوچی پوشاک ءِ توکا اتاں ءُ ہر چیز دود ءُ ربیدگے ساز ءُ سامان، پاگ، چوٹ ءُ وڑ وڑیں دوچے دریس زالبول ءُ مردیناں گورا کتگ ءَ۔ بازیں بلوچ جند نہ اتاں، بلے بلوچی پوشاک اش گورا ءُ بے سریگ اتاں۔ منی پت ءُ برات دست گٹ اتاں گوں اسٹال ءَ۔ من اتکوں گاڑی ءِ دروازگ پچ کت ءُ تہنا نشتوں ءُ منی ذہن ءَ گوشے یکے ءَ ٹکت کہ ما بس ہمے یکے روچے واستہ زندگیں۔ مئے راج، مئے پچ ءُ پوشاک، مئے میارجلی، مئے دود، مئے مردمداری، غیرت، اے کجاں؟ مئے غیرت بس زالبول ءِ پادا کشگ ءَ ءُ آئی ءَ جہل ایر برگیں، دومی ءِ بڈ ءَ کپگ ءِ واستہ۔ مئے براتگیری کجیں؟ ایشیاں چہ ابید 8 مارچ جنینانی میان استمانی روچیں۔ جنینانی بلاہیں مارچے کشگ بی، پنک ریبن روچ بی، پدا مردمانی روچے ءُ کہ مہر ءِ روچے ہم است، مات ءُ پت ءِ روچ، دوست ءُ عزیزانی روچ، کندگ ءِ روچ، یکجہتی ءِ روچ، سجہ استاں پہ مراگشی ءَ۔ گوں ہمے ہیالاں من لوگ ءَ اتکاں۔ من سرجاہ زرت ءُ کمو تچک دات۔ من ءَ واب نیاتک۔ من چم چست کتاں ءُ دیوار چارے۔ پدا پاد اتکوں۔ وتی گوشان زرت ءُ پدا اتکوں ہال ءِ دروازگ ءِ چوکاٹ ءِ سرا نشتوں کہ منی دل پسندیں جاگہ ایں۔ مات ءَ من ءَ مدام ہبر دات کہ ادا شر نہ ایں، بلے من ہمے سوچاں کہ چی چیز شر ایں۔ من نشتوں وتی دامن ءِ پٹ چارتاں ءُ گوشان ءِ لمب ءِ سرجاگہ چارت ءُ ٹہکی دات ءُ گوشت، بائدیں من ہر روچ مردم بہ باں، ہر روچ بلوچ بہ باں، ہر روچ جنین بہ باں، ہر روچ مہر بدیاں، ہر روچ مات ءُ پت ءِ گوما بہ ننداں، ہر روچ زندگ بہ باں ءُ ہر روچ ءَ را آئی ءِ قدر ءُ قیمت ءَ بدیاں ءُ ہر روچ ہر ساہت ءَ زندگ بہ باں ءُ ہما ساہت کہ روچ بندات بی، مئے زند ہوں بندات بہ بات۔